فخر مظفر ڳڑھ ملک ندیم ڈوگر۔ ڈیرہ بھائی رمضان خان گاݙی دا ݙاند نیو خان دی جیت دی خوشی اچ دوست مبارکباد ݙیوݨ آئے۔ پاک دوست گروپ، سرپرست اعلیٰ رمضان خان گاݙی، ملک ندیم ڈوگر۔ میں ابھی ݙٹھے ویڈیو، ݙاند کوں تھوڑا جیہا ہتھ رکھیا ہوندا ہئی تے ݙو بندے ٻیٹھے مقابلہ لڑ کردے۔ میں کہ اے سیدھا کریسی، سر ٹرک تے ݙیسی سائیں۔ اوں آکھیا کائنا، اکا چکا کریسی۔ میں کہ اتھاں نہیں تھیندا۔ ایندا سٹیئرنگ ہی جام تھی ڳیا، میں کہ سڑک چڑھائی ہے۔ بس آندیاں جا تے بس اڳوں منارہ کھڑا ہے، بس اوں لڳ کے تے ولا ٻیٹھے پئے۔ انہاں بھڄیا اٹھائے نہیں، میں کہ خیر ہے۔ میں کسے نہ پچھا۔ کہیں تے اساں ڈھہہ پوں آہدن اندھے ہن۔ جے کوئی ساݙے اتے ڈھہے تاں ولا آہدن اندھے ہن۔ اوں والے لفظ آکھیا نا۔ اے بات مارتی ہے۔ جا، جا، جا۔ بہرحال ہک تے رمضان کا ہک ڳالھ ݙساں تے رمضان کا شاید دوران ہک دور تھا۔ میکوں تھی ڳئن 40 سال اتھاں۔ میں جیڑھا دنیا تے مکالا، میں ملیا، ملیا کہیں کائنی۔ باقی اے کو اڳے وی ساݙے کٹھے تاں مطلب کہنے جھکدا کھڑا۔ ساݙی اے جیڑھی پارٹی ہے علیحدہ، اوں والی علیحدہ جھکدی کھڑی ہے۔ ساکوں ارمان اتنا لڳ ڳیا بھئی ݙیکھو ہک بندے ہیں، بھرا ہے وے، اساں تیݙے پچھوں کھڑے ہیں، تیݙے آمین۔ آمین۔ فرید خان چانڈیا مبارکباد واسطے ݙاند نیو خان، پاک دوست گروپ، مہمان بھائی فرید خان چانڈیا۔ ݙاند بھائی نیو خان، پاک دوست گروپ، سرپرست اعلیٰ ملک ندیم ڈوگر، فخر مظفر ڳڑھ رمضان خان گاݙی، مکمل اے ٹو زیڈ۔ ݙاند بھائی نیو خان دی جیت دی دعوت مبارکباد ڈیرہ بھائی رمضان خان گاݙی دا۔ فرید خان چانڈیا مبارکباد کریندے پن رمضان خان گاݙی۔ خیر مبارک۔ ملنگ ہے، ملنگ۔ رمضان خان گاݙی ملک ندیم ڈوگر دی دستار بندی کریندے پن۔ پاک دوست گروپ دے سربراہ۔ جی اللہ بھاویں۔ شکریہ، مہربانی۔ فرید خان چانڈیے دی دستار بندی کریندے پن رمضان خان گاݙی۔ شاہد خان دستی دی دستار بندی۔ السلام علیکم۔ پاک دوست گروپ دے جتنے سربراہ ہن، سارے کوں میرا سلام۔ ݙاند نیو خان جیتݨ یا سارے دوستاں کوں مبارکاں۔ ٹھیک ہو ڳیا۔ اللہ تہاݙا گروپ آئندہ وی میں خوشحال رکھے۔ ہار جیت گیم دا حصہ ہوندے، لیکن گروپ خوشحال ہووے نا، ول میلے دی چس آندی ہے۔ ٹھیک ہو ڳیا سئیں۔ تے اساں welcome آہدے ہیں فخر مظفر گڑھ ملک ندیم ڈوگر۔ ٹھیک ہو ڳیا۔ فرید خان چانڈیا، سارے دوستاں دا شکریہ ادا کریں گے۔ ٹھیک ہو ڳیا سئیں۔ ٹھیک، ٹھیک، اوکے۔ آمین۔ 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 ٹھیک ہے سر، مہربانی۔ اوکے۔ اوکے۔ ٹھیک ہو استاد جی؟ ہیلو۔ اوکے۔ ٹھیک۔ بندہ شغلی ہے رے۔ نہ ساݙا کوئی نہیں پتہ، مثال ہے، بندہ شغلی ہے۔ بندہ دل وچ کوئی ڳالھ نہیں۔ رمزی، اے لائے نا چھوہر ہے۔ بالٹی رکھ بھائی۔ چھوٹے جوان کوں بھائی ݙیویں یار۔ بندے کوں یار کھڑا میں رجا۔ بندے کیا جتنا ودے ٹھیک ودے۔ توں 2 گھنٹے بعد آکھ میرا پیو ہی نہیں۔ اے آ ڳئے تیرا پیو۔ آج مہربان گاݙی کوں، میں گاݙی نہ جانور کم نہ کری، مہربانی کرے، اساں غریب لوک ہیں۔ ٹھیک ہے جی۔ مہربانی کری۔ کھول کلا۔ کھول کلا، میں کہیں کام نہیں کرنا۔ نہیں سارا یار۔ بھائی تیرا ہی درجہ مقابلہ ملے۔ Welcome, welcome. چلو ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ خیر کرے دی حوصلہ۔ السلام علیکم خان صاحب، اساں تہاکوں welcome آہدے ہیں۔ اے جیڑھا شوق ہے، نواباں دا شوق ہے۔ اے تساں پاک دوست گروپ دے سربراہ ہیوے۔ ٹھیک ہو ڳیا، سارے علاقے دا ناز وی ہیوے سئیں۔ ٹھیک ہے، مہربانی، اوکے، اوکے، شکریہ۔ اللہ۔